اوندا ایہو حوالہ ہا، حوالے سانبھ رکھدا ہا۔ او سفراں توں جو ولدا ہا تاں چھالے سانبھ رکھدا ہا۔ کݙاہیں بھیڄ جو ݙیواں ہا پھل میں کچے رنگاں دے، انہاں کوں وی او چمدا ہا تے نالے سانبھ رکھدا ہا۔ تجربہ کار اینجھا ہا کہ ہر دور محبت دے، ہنالے سانبھ رکھدا ہا، سیالے سانبھ رکھدا ہا۔ میں لفظاں دی کھلاڑی ہم تاں او وی ڈھڳ سیاݨا ہا۔ میݙی ہر گفتگو دے او حوالے سانبھ رکھدا ہا۔ توں ہونکوں کالے دل دا آکھ ٻہندی ہئیں جیرھا نوشین۔ توں ہونکوں کالے دل دا آکھ ٻہندی ہئیں جیرھا نوشین، محبت دی ݙینہواراں دے اجالے سانبھ رکھدا ہا۔